ناظرین، پچھلی ویڈیو میں تختی نمبر 26 علامات وقت پڑھے ہیں، انشاءاللہ آج کی ویڈیو میں تختی نمبر 27 پڑھیں گے، تو چلیے شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 27، اجرائے قاعدہ۔ پہلے ہم پڑھتے ہیں بنا حجہ سے، ٹھیک ہے؟ رواں پڑھتے ہیں، تو چلیے شروع کرتے ہیں۔ جزاءً حدائق ملائکۃ اولائک انا اعطیناک الکوثر وكل امر مستقر الذين هم يراءون تنزل الملائكه والروح فيها اگر بیچ میں سانس توڑیں گے تو پیچھے سے پڑا جائے گا۔ والروح فيها باذن ربي من كل امر سلام هي حتى مطلع الفجر همزة لمزة الذي، یہ نون چھوٹا سا ہے، اسے بھی پڑھیں گے۔ اهدنا الصراط المستقيم لا تحمل رزقها الله يرزقها ولا أجر وَلَأَجْرُ الْآخِرَةِ أَكْبَرُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ فَذَكِّرْ إِنَّمَا أَنْتَ مُذَكِّرٌ وَلِيَتَمَتَّعُوا فَسَوْفَ يَعْلَمُونَ وَلَمْ يَجْعَلْ لَهُ عِوَجًا۔ یہاں سکتا ہے تو سکتہ کس طرح کریں گے؟ تو دیکھیے جی، آواز کو روک دیں گے اور سانس نہیں ٹوٹے گا۔ وَلَمْ يَجْعَلْ لَهُ عِوَجًا قَيِّمًا لِيُنذِرَ كَلَّا بَلْ رَانَ، یہاں بھی سکتا ہوگا، كَلَّا بَلْ رَانَ وَقِيلَ مَنْ رَاقَ، یہاں بھی سکتا ہے۔ ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ چلے حجے سے پڑھتے ہیں۔ جیم زبر جا زا الف مد زبر جا جزا حمزہ دو زبران جزا ان ح زبر ح دال الف مد زبر دا حدا حمزہ زیری حدائی قاف زبر قا حدائق ملائکتو میم زبر ما لام خر آمد زبر لا ملا حمزہ زیری ملائی کاف زبر کا ملائکا تا پیش تو ملائکا تو اولائکا حمزہ پیش ہو لام خر آمد زبر لا اولا حمزہ زیری اولائی کاف زبر کا اولائکا حمزہ نون زیرن نون الف مد زبرنا انا حمزہ عین زبر اع انا اع طایا زبر طی انا اعطی نون خرا زبرنا انا اعطینا کاف لام زبر کل انا اعطینا کل کاف او زبر کو سا زبر سا کو سا را زبر را کو سا را آگا ہے تا
إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرُ. واو زبر وا قاف لام پیش کل وکل لام پیش لو وکل هم زمیم زبر هم وکل هم رامیم دو زرم وکل عمرم میم سین پیش مس تا زبر تا مستا قاف رازق مستقر رادو پیش رن مستقر رن آگاہت کریں گے وکل عمرم مستقر حمزہ لا حمزہ بلا اللہ حمزہ بلا اللہ ذالی عزدی اللہ دی نون زبرنا اللہ دینا حامن پیشم اللہ دینا ہم یا پیشیو رالف مد زبر را یرا حمزہ وا پیشو یراو نون زبرنا یراونا اگت اللہ دینا ہم یراون تا زبتا نون نون زا زبن نز زا زبزا تنزل لام لام پیش لول تنزل لول میم زبا ما لام خرامت زبلا ملا حمزا زیری ملائی کا زبکا ملائی کا تا پیش تو ملائی کا تو واو راز ور ور را پیش رو ور رو حا پیش ور روح تنزل الملائكة والروح فيزر فيها لزورها فيها بازر بي حمزة دال زير إذ بيذ نون زيني بيذني رابع زبر رب بازر بي ربي حميم حميم زيرهم ربهم ميم نون زيمين ربهم من قاف لام پیش کل ام زلی کل ام زمیم زرم ام کل ام رادو زرن کل امرن آگاہت کریں گے تنزل الملائکت والروح فیہا بیدن ربهم من کل امر سین زبا سلام خرامد لام خراز والله سلامیم دو پیشمون سلامون حاضری یا زبر یا ہیا حتا زبر حت ہیا حتا خراز بتا ہیا حتا میم طو زبر مطو لام زبر لا مطو لا عی لام زی عل مطو لا عل فاجیم زبر فجر مطو لا عل فجر رازری مطو لا عل فجری آگاہت کریں گے سلام هي حتى مطلع الفجر ها پیشو میم زبر ما هما زا زبر زا هما زا تا لام دو زتل هما زتل لام پیش لو میم زبر ما لما زا زبر زا لما زا تا زتی لما زتی نی نون لام زنیل لام زبر لام زبر لا نیل لا ذال یازدی نلذی همزت اللمزت نلذی حمزہ حاضر اہ دال زدی اہدی نون سا زبن نس اہدی نس یہ نون سواد میں لگے گا ٹھیک ہے الف لام نہیں پڑے گا حرف شبہ مصری میں آ رہا ہے ٹھیک ہے سا زی سی را لزور را سی را تا لام زبط سی را تل میم سین پیش مس تا زبط مستا قاف یا زقی مستقی میم زبر ما مستقیم آگاہت کریں گے اہدین السراط والمستقیم لام علیم زبر لا تح زبط تح لا تح میم زمی لا تحمی لام پیش لو لا تحمل رازا زی رز قازور قا رزقها لزورا رزقها لا تحمل رزقها یہ زبر نہیں ہے پھر بھی اللہ پڑھیں گے زبر کے ساتھ حمزہ لام زبر لام خرز ولا اللہ پیش اللہ یا راز و یار زا پیش زو یا رزو قا پیش قو یرزقها لزورها اللہ یرزقها ولا اجر الاخرت اکبر
لام واز و لو کا فلز و کا لو کانو واپس نو لو کانو یا عین زبر یا لو کانو یا لام زبر لا میم واپس مو یا علمون نون زبرنا یا علمون آگت کریں گے لو کانو یا علمون فا زبر فا دال کاف زبر دک فدک کاف را ذکر فذکر حمزہ نون زین نون زبنا ان میم الف مد زبن ما انما حمزہ نون زبرن تا زبر تا انت میم زبر ما ذال کاف زبر ذک مذک کاف را ذکر مذکر انما انت مذکر واو زبر وا لام زیر لی ولی یا زبر یا ولی یا تا زبر تا ولی یا تا میم تا زبر مت ولی یا تا مت تا پی تا زبر تا ولی یا تا مت تا عین واو پیش عو ولی یا تا مت تا عو فا زبر فا سین واو زبر سو فسو فا زبر فا فسو فا یا عین زبر یا فسوف یا لام زبر لا میم واپس مو یعلمون نون زبر نا فسوف یعلمون آگت کریں گے واو زبر وا لام میم زبر لام ولم یا جیم زبر یج ولم یج عین لام زبر عل ولم یجعل لام زبر لا حول تابیشو لہو عین زیر عی واو زبر وا عوا جیم الف مد جیم الف زبر جا یہ دو زبر ہے تو جیم آگے کریں گے تو الف پڑھا جائے گا یعنی زبر ولم یجعل له عوجا قافیہ زبر قی یا زیری قی میم لام دو زبر مل قی مل لام زیر لی یا نون پیش یوں لیوں دال زیر دی لیوں دی را زبر را لیوں دی را قیم لیوں دی را کاف لام زبر کل لام علیف زبر کل با لام زبر کل بل را علیف زبر را نون زبر نا رانا کل بل رانا واو زبر وا قاف یا زیر قی وقی لام زبل وقیل میون زمن وقیل من را لزور قاف دو زیق راق اگر کریں گے وقیل من راق حمزہ زبر لام سین زبل لس الس تا پیشتو الستو با زیبی را با زبر رب بی رب با زیبی بی ربی کاف میم پیشکم بی ربکم الست بربکم قاف الف زبر قا لام واپس لو قالو با زبا قالو با لام خرا زبر لا قالو بلا شین زبر شا هادا زهد شهد نون الف مد زبرنا شهدنا حمزا نون زبر انتا زبتا انتا قاف واپس قو انتا قو لام واپس لو شهدنا تقولو حمزة را زیر ار جیم زیر جی ار جی عین یا مد زیر عی ار جی عی حمزة زیر ار جی عی لام خرا زبر لا الا را باز و رب بازی بی ربی کاف زیر کی ربی کی را لیف زبر را ز زیر راضی یا زبر یا راضیت تامیم دو زبتم راضیتم میم را زبر مر زاد یا زیزی مرضی یا زبر یا مرضی یا تا دو زبتن مرضیتن آگت کریں گے ارجعی الی ربک راضیتم مرضیہ فدا زو فد خا پیش خو فد خو لام یا زلی فد خلی فا یا زرفی
عین زیر فی عبا خراز وربا فی عبا دالی ازیدی فدخولی فی عبادی وداز و ودخا پیش کو ودخولا میازلی ودخولی جیم نونز و جن نونز ورنا جن تایا زیتی جنتی ودخولی جنتی.